شہید عامر ہان پنام عابد جانی ناما۔ تو چیا زوت ءَ شتئے؟ نبشتہ کار سرمچار بلوچ۔ مرچی ابیتکیں موسم منی چاریں آترپاں اوشتاتگ ات ءُ من جیڑگا اتاں، انچو گمان بوگا ات کہ زندگی بے مانا انت۔ بلوچ اے دو روچ ءِ زندگی ءَ پہ بزگی گوازینگ ءُ کبر ءِ باہوٹ بوگا انت۔ ہمے جیڑگانی تہا منا منی زندگی ءِ عکس دیما پیداک ات کہ منی زندگی چون گوستگ ءُ گوزگا انت۔ کسانی ءَ بگر داں ورنائی ءَ منی زندگی ءَ ہر چیز کہ من دیستگ ءُ گوازینتگ، درست منی چمانی دیما اتنت۔ ہمے ساہت ءَ کہ من وتی ہیالانی تہا گار بوان اتاں کہ منی موبائل ءَ کلوے ات ءُ من پدا واتر بوتاں ہما جاہ ءَ کہ من اوشتاتگ اتاں۔ پدا واتر اتک ءُ وتی جاہ ءَ داں من کوہ ءِ سرا نشتگ اتاں۔ منی راستیں کش ءَ منی تپنگ ایر انت۔ منی چپیں کش ءَ منی کلی ءُ دورگند ایر انت۔ منا جاٹ ءَ گورا ات ءُ موبائل دستا ات۔ واٹس اپ پچ ات، تئی نمبرے سرا ات۔ تو سلامے نبشتہ کتگ ءُ روان داتگ ات۔ دل ءَ گوشت، تئی سلامے پسو ءَ بہ دیاں۔ بلے من پدا بے ہال بوتاں ءُ جیڑگ ءِ تہا کپتاں۔ جیڑگ ءِ تہا من وتی عکس ءَ چارگا اتاں کہ منی زندگی کمو باز بے مانا نہ انت۔ من یک جہدکارے آں ءُ وتی زمین ءِ جنگ ءَ کنگا آں۔ من وتی زندگی ءِ عکس ءَ چاران اتاں کہ منی موبائل ءَ پدا توار کت۔ من پدا پچ لرزتاں۔ داں تو دگہ تواربندے روان داتگ ات۔ من تئی تواربند پچ کت۔ داں تو گوشگا اتئے، ہال کن جان، تو میسج ءَ چارگا ئے، جواب کنگا نہ ئے۔ سلامت ئے؟ من پسو دات، جی ہاں جان، من وش ءُ سلامت آں۔ بس انچو ہیال ءَ شتاں۔ تو کندت ءُ گوشت، ترا چون انت؟ مرچاں سک ہیال جن ئے۔ من گوشت، بس جان، زندگی ءِ اڑ ءُ جنجال انت کہ مردمارا مجبور کناں کہ مردم ہیال بجنت۔ تو گوشت، زندگی ءِ جنجالاں بل، اے ساہتاں سنگتانی ہالاں کن، چون انت؟ من گوشت، وش آں، تو وتی دیمے سنگتانی ہالاں دئے، چون انت؟ تو گوشت، دراہ وش انت۔ دراہیں ہال ءُ اھوالاں پد تو جست کت، کجام دمگا ئے؟ من کائیں تئی کرا، دیر انت ترا ندیستگ۔ من کایاں گند ءُ نندے کنیں۔ من گوشت، جان زوت بیا، منی چم تئی راہچار انت۔ تو گوشت، منا دو سئے روچ بدئے، انشاءاللہ من زوت کایاں۔ من گوشت، شر جان، گڑا من لائنا درآیگا آں۔ دگہ کارے ہست، گوشت کن ئے۔ من چہ لائنا در اتکوں، منا دیر ات، ترا ندیستگ ات۔ سالے ءَ ساری من گوں ترا راہ ءَ ڈک وارتگ ات، بلے گپ ءُ ہال شریں وڑا نہ بوتگ ات۔ منی ارادہ ات کہ تو بیائے، ترا من ماہے دو ماہ داراں، شریں گند ءُ نندے کنیں، بلے اے زالمیں دورا دگہ کارے دلا ات۔ دو روچ گوست، سہب ءِ سرا من وتی اوتاک ءِ برزگا نشتگ اتاں، گوں سنگتاں داں جاسوس ءِ توار بوت۔ ما درست یک یک بوتیں۔ مئے جاہ ءِ سرا دو ءُ سئے تری وارت ءُ شت۔ دومی سہب ءِ سرا داں من برزا نشتگ اتاں۔ من عجب رنگیں نہ وشی یے مارت ءُ دل گوشگا ات کہ بنند ءُ بگریواں۔ ہرچ وہدا کہ من چش کہ مارتگ، گڑا الم منی دوستیں چیزے چہ منا جتا بوتگ۔ بلے منی دلا اے نیاتک کہ اے رندی تو چہ منا گستا بوگ ءُ روگا ئے۔ دو ساہتا پد ہیلیانی توار بوت۔ من چاراں داں چار ہیلی انت۔ مئے سرا گوست انت دیم پہ شمئے نیمگا۔ منی دلا جنگ بندات کت کہ تو سلامت نہ ئے۔ من شمئے دراہیں سنگتانی نمبر جت انت، بلے کسی مان نیت۔ ہیلیاں سک رو آؤ کت، بلے شمئے ہال نیت۔ من داں یکا نیٹورک ءَ داشت کہ تو ہال کن ئے ءُ وتی سنگتانی ءُ وتی سلامتی ءِ ہال ءَ دئیت، بلے تو ہال نہ کت ءُ من لین ءَ پہ دمانی ءَ یل کت۔ جہلا شتاں۔ جہلا سر بوتاں ءُ دگہ سنگتے روان دات کہ بلکیں شمئے سنگتے ہالے بکن، بلے کس ءَ ہال نہ کت۔ دانکہ روچ شت ءُ مگرب ءَ سر بوت۔ من پدا در کپتاں، نیٹورک ءَ سر بوتاں۔ داں سنگتے ءَ شمئے اکس روان داتگ اتنت کہ اے سنگت شہید بوتگ انت۔ ما لاشانی اکس پجا کارگ ءَ نہ ایں۔ تو ایشاں پجا کارئے؟ من چارت داں یکے توئے ءُ یکے گزین ءُ یکے ملا ءُ یکے نوکیں سنگتے کہ من تنیگا ڈیک نہ وارتگ ات ءُ نہ دیستگ ات۔ تئی اکس ءِ گندگ ءَ گوں تئی دراہیں یات چو تامرے ءَ منی چمانی دیما اتنت۔ کسانی ءَ گر دانکہ انوں مزاک، کندگ، تئی وش روحی، تئی مہر انچو دل ءَ پیداک اتنت ءُ چماں ارس شلگا اتنت۔ زندگی پہ دمانے ءَ اوشتات، بلے من پدا دل ءَ تسلہ دات کہ ءُ گوشت، جنگے زرتگ، شہیدی المی انت۔ منا تئی شہیدی ءَ پروشگی نہ انت، مہکم بوگی انت۔ تئی پگر دیما برگی انت۔ دانکہ زندگی ءَ وپا کت، تئی پگر منی زندگی ءِ مستریں واہشت انت۔ دانکہ بلوچستان آجو نہ بیت، دانکہ من شہید نہ باں، من اے راہ ءَ یل نہ کناں۔ تو دعا بکن کہ منی ایمان مہکم بہ بیت، داں شہادت ءَ منی دست ءِ تپنگ مہ لرزیت، من نزور مہ باں ءُ وتی زمین ءِ حق ءَ ادا بکناں۔